ئەزىز ھەمشەھىرىلىرىمىز، ئەمدى شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى رەئىسى ھىدايەتۇللا ھاجىم بىزگە ئېچىلىش سۆزىنى قىلماقچى. ئۇنىڭدىن كېيىن، ئىنشائاللا، ھۆججەتلىك فىلىم بىلەن داۋام قىلىمىز. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم. ئەزىز مۇھتەرەم پېشقەدەم ئۇستازلىرىمىز، جەمئىيەت رەئىسلىرىمىز، مۇھتەرەم ئەزىز قەدىردان شەرقىي تۈركىستانلىق ھەمشەھىرىلىرىمىز، ھەممەيلەننىڭكى بۈگۈن شېھىتلىرىمىزنى خاتىرىلەش ئۈچۈن ئىزباسارلىرىمىزغا، ئەۋلادلىرىمىزغا ئۇلارنىڭ ئىش ئىزلىرىنى، قەھرىمانلىقلىرىنى، جاسارەتلىرىنى قەلبلىرىگە نەقىش ئېتىش ئۈچۈن چاقىرىلغان بۇ يىغىنىمىزغا قەدەم تەشرىپ قىلىشقانلىقلىرى ئۈچۈن رەھمەت ئېيتىمىز. ئاللا رازى بولسۇن. ھەممەيلەنگە مەلۇم، بۈگۈن بارىن ئىنقىلابىنىڭ، بارىن جىھادىنىڭ، بارىن قىرغىنچىلىقىنىڭكى 28-يىللىق خاتىرە كۈنى. 1990-يىلى 4-ئاينىڭ 5ى رامىزان ئېيىدا شەرقىي تۈركىستاندا خىتاي زۇلمىغا، تاجاۋۇزچىلىرىغا قارشى تەييارلىق قىلىپ، شەرقىي تۈركىستاندىكى زۇلۇمنى يوقىتىش، خىتاي تاجاۋۇزچىلىرىنى بىتچىت قىلىپ شەرقىي تۈركىستاندىن چىقىرىش ئۈچۈن ئۆزى ئاز بىر ئۇچۇم بولسىمۇ يۈرەكلىرى يوغان، كۇئېنلۇندەك، قاراقۇرۇمدەك، تەڭرى تاغلىرىدەك يۈرەكلىرى بولغان ئاشۇ 300 شەرقىي تۈركىستانلىق مۇجاھىد ئەزىمەتلىرىمىز ئۈچۈن بۈگۈن شۇلارنى ياد ئېتىپ بۇ يەرگە توپلىنىپ تۇرۇپتۇق. ئەزىز قېرىنداشلار، بىز ئەسلىدە بىر قانچە كۈندىن بېرى بۇ كۈننى خىتاينىڭ يۈزىگە، كۆزىگە قولىمىزنى تىقىش ئۈچۈن شەرقىي تۈركىستاندا ئېلىپ بارغان بۇ قىرغىنچىلىقىنى ۋە بۈگۈنگىچە داۋام ئېتىۋاتقان ۋەھشىي زۇلمىنى كۆزىگە تىقىش، جاسارىتىمىزنىڭ يوقىمىغانلىقىنى، ئۇ قەھرىمان يىگىتلىرىمىزنىڭكى، نەسىللىرىنىڭكى، ئىزباسارلىرىنىڭكى يوقىمىغانلىقىنى بىلدۈرۈش ئۈچۈن بۈگۈن خىتاي كونسۇلى ئالدىغا چىقماقچى ئىدۇق. ناھايىتى كەڭ كۆلەملىك جىددىي بىر تەييارلىق قىلغان. پۈتۈن تۈركىيەدىكى چوڭ تەشۋىقات مېدىيا ساھەسىنى دەۋەت قىلغان ئىدۇق. ئەپسۇس، دۈشمىنىمىزنىڭكى شەرقىي تۈركىستاندىكى ئاسارىتى ۋە زۇلمى يەتمەستىن، بىزنىڭ كەينىمىزدىن قوغلاپ، بىز ھىجرەت قىلىپ چىققان پۈتۈن توپراقلاردا بىز بىلەن ئېلىشىپ، چېلىشىپ كېتىۋاتقانلىقى ئۈچۈن بۈگۈنمۇ كۆرۈپ تۇرۇپتىمىز. ئاخشام ئاخىرقى سائەتكىچە پۈتۈن تەييارلىقلار پۈتۈپ بولغان چاغدا ئەنقەرەدىن تەلىمات كەلگەنلىكى ئۈچۈن ئىستانبۇل ۋالىيلىقى ئېلىنىپ بولغان رۇخسەتنىڭ ئىپتال قىلىنغانلىقى توغرىسىدىكى خەۋەرنى ئەمنىيەت ئارقىلىق يەتكۈزدى. بىز شەرقىي تۈركىستان خەلقى بىر ئەسىر ۋە ھەتتا بىر ئەسىرنى ئاشقان ئۇزۇن بىر مۇددەتلىك مۇجادىلىمىزدە بۈگۈن 1.5 مىليارنى ئېشىۋاتقان بۇ يالماۋۇز يەجۈجى خىتايلارغا قارشى بولغان تىركىشىشىمىزنى، مۇجادىلىمىزنى ھېچبىر زامان چېكىنمەستىن داۋام قىلىۋاتقان بىر نەسىلنىڭكى ئەۋلادلىرى بولۇشىمىز سۈپىتىمىز بىلەن خىتاينى بۇ كۈندە بۇ پائالىيەتتىن قالغانلىقىمىز ئۈچۈن خىتاينىڭ كۆڭلىگە سۇ سېپىپ، ئۇنىڭكى خۇشاللىقى، خاتىرجەملىكىگە ۋەسىلە بولماسلىق ئۈچۈن بار ئىمكانىيىتىمىزنى سەپەرۋەر قىلىپ، گەرچە پۈتۈن تەييارلىقىمىزنى نامايىش ئۈچۈن تەييارلىغان بولساقمۇ، بۇنداق بىر يىغىن قىلىشنى ھېچ ئويلىمىغان، تەييارلىقىمىز يوق ھالدا، دەرھال جىددىي بۈگۈننىڭ قىممىتىنى، ئەھمىيىتىنى ھەم ئەۋلادلىرىمىزغا ياشىتىش، ھەم بىزنىڭكى سەپتە ھېچبىر شەكىلدە ھېچقانداق بىر توسقۇنلۇققا بوي ئەگمەيدىغانلىقىمىزنى، ماياندا يىقىلساق ئۆمىلەپ بېرىپ ئاياندىن ئۇنىڭ ئالدىغا چىقىدىغانلىقىمىزنى ئەكس ئەتتۈرۈش ئۈچۈن بۈگۈننىڭ ئەھمىيىتىنى يوقسۇل، يوق ئىمكانىيەتلەر بىلەن بۈگۈن بۇ پائالىيەتنى قىلىشقا تىرىشتۇق. قېرىنداشلىرىمىزدىن كەچۈرۈم سورايمىز. سالون ھەم كىچىك، ھەم ئاخىرىدا بەزى بىر رېمونت ئىشلىرى بولغانلىقى سەۋەبلىك، ياخشى ئورۇنلاشتۇرۇش بىزنىڭ قولىمىزدا بولمىدى. ئىنتايىن قىسقا ۋاقىت ئىچىدە بۇ سالوننى ھازىرلاپ، ھەم مىللەتكە ئاڭلىتىش توغرىسىدا ئىجتىمائىي ئۇچۇر ئالاقىلاردا يوللىغان بولساقمۇ، بۇ قىسقا ۋاقىتتا مۇشۇ پائالىيەتنى قىلىشقا ئۈلگۈردۇق. بۇنىڭ ئۈچۈن ئاللا تائالاغا ھەمدۇ سانا ئېيتىمىز. مۇشۇنىڭغا كۈچ چىقارغان بارلىق شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكىدىكى رەئىسلىرىمىزگە، تەشكىلات ئەزالىرىغا، بارلىق ھەمشەھەرلىرىمىزگە، ئاچا-سىڭىللىرىمىز، نۇزۇگۇم تەشكىلاتىدىكى قېرىنداشلىرىمىزغا رەھمىتىمنى، مىننەتدارلىقىمنى بىلدۈرىمەن. ئەزىز قېرىنداشلار، بارىن ئىنقىلابى ۋە يا بارىن جىھادى، بۇ ھەرىكەت شەرقىي تۈركىستاندا، شەرقىي تۈركىستان مۇجادىلىسى ئازادلىق ھەرىكىتىگە ئۇۋۇلا سالغان بىر قانچە چوڭ ھەرىكەتلەر بار. ۋە ئۇۋۇلا سالغاندىن كېيىن شەرقىي تۈركىستان ئازادلىقىدىن كېيىنكى بۇ مۇجادىلىنى مىللەتنىڭ ئۇيقۇدا، غەپلەتتە ياتقان بىر پەيتلەردە خەلقىمىزنى چوڭقۇر بىر شەكىلدە تەۋرىتىپ، قوزغاپ ۋە بۇندىن كېيىن ئېلىپ بارىدىغان پائالىيەتلىرىگە مەشئەل بولىدىغان، رەھبەر بولىدىغان بىر قانچە چوڭ ئىز قالدۇرۇپ كەتكەن چوڭ پائالىيەتلەر بار. ئۇلارنىڭ بىرسى، شەرقىي تۈركىستان مۇجادىلىسىنى، شەرقىي تۈركىستان ئىشغالىيىتىدىن كېيىن قوراللىق مۇجادىلىگە ئايلاندۇرۇشقا بىردىنبىر تۈرتكە بولغان، خەلقىمىزنى 1.5 مىليارد خىتايغا قارشى ھەر ساھەدە مۇجادىلە بېرىشكە تامامەن مۇمكىن ئىكەنلىكىنى ئىشەندۈرگەن بىر ھەرىكەتنىڭ بىرسى بارىن جىھادى، بارىن ئىنقىلابىدۇر، قېرىنداشلار. بىر قانچە يۈز كىشى قولىدا توقماق، كەتمەننىڭ سېپى بىلەن ۋە ھەتتا ئاددىي ئوۋ مىلتىقلىرى بىلەن ۋە توقۇنۇش جەريانىدا قولىغا كەلگەن بىر قانچە ئاپتومات بىلەن 20 مىڭ ئاھالىلىك بىر بارىن كەنتىدە 22 مىڭدىن جىق خىتاي ئەسكەرلىرى تانكا ۋە ھېلىكوپتېر، تىكئۇچار ۋە ئەيروپىلانلارنى ئىشلەتكەن بىر دۆلەتكە ھۇجۇم قىلىش، بىر دۆلەتنى ئىشغال قىلىشقا يارايدىغان چوڭ كۈچ بىلەن 300 كىشىلىك ئەزىمەتكە تاقابىل تۇرۇپ بىر ھەپتە مۇجادىلە قىلدى. بىر ھەپتە بىزنىڭ ئەزىمەتلىرىمىز تارىخىي بىر داستان يېزىپ قالدۇرۇپ كەتتى. ۋە شۇنىڭ ئۈچۈن شەرقىي تۈركىستان خەلقى پۈتۈن ئىمكانىيەتلىرى قولدىن ئېلىنغان، بارلىق رەھبەرلىرى، ئۆلىمالىرى، لىدەرلىرى شېھىت قىلىنغان، يوق قىلىنغان. تەربىيەلىنىپ، تەشكىللىنىپ، مۇجادىلە ئېلىپ بارىدىغان پۈتۈن كوچىلارنى، يوللارنى يەر بىلەن يەكسان قىلغان بىر ۋەزىيەتتە، بۇ قېرىنداشلىرىمىزنىڭ ئەڭ تۆۋەن ئىمكانىيەتلەر بىلەن مۇشۇنداق بىر جاسارەتنى كۆرسەتكەنلىكى ۋە ئۇندىن كېيىنكى شەرقىي تۈركىستاندا يۈز بەرگەن بارلىق سىياسىي ۋە ئەسكىرىي بارلىق ھەرىكەتلەرنىڭكى مۇشۇ ئىنقىلابتىن، مۇشۇ ھەرىكەتتىن جاسارەت ئېلىپ، مۇشۇ كۈچ بىلەن بۈگۈنگە قەدەر ھەممىمىز كۆرۈۋېتىپ تۇرۇپتىمىزكى، شەرقىي تۈركىستان ئوغلانلىرى، قىزلىرى، بالىلىرى قىتئەمۇ قىتئە ئاتلاپ، يەنە مۇشۇ خىتايغا تاجاۋۇزچىلارغا مۇجادىلىنى قايتا تىرىلدۈرۈپ ئالدىغا چىقىش ئۈچۈن تۈرلۈك يوللار بىلەن ئۆزىنىڭ تەييارلىقىنى ئېلىپ بېرىۋاتىدۇ، قېرىنداشلار. بۇنىڭ ئۈچۈن بۇ ئېسىل مىللەتكە ئۆزىمىزنىڭ قەدرىنى بىلىمىز. شەرقىي تۈركىستان خەلقى بەك ئېسىل بىر مىللەت. بەك ئېسىل بىر مىللەت. بۇنداق ساپلىق بىلەن ئۆزىنىلام قوغداپ قالماستىن، دۇنيادىن تامامەن توسۇلۇپ كەتكەن، دۇنيادىن تامامەن تەجرىت قىلىپ يىراقلاشتۇرۇلغان ئىسلام ئۈممىتىدىن، ئۆزىنىڭكى ئىرقىي قېرىنداشلىرىدىن تامامەن ئۇزاقلاشتۇرۇپ، يالغۇز تۆت تامنىڭ ئىچىدە، قەپەسنىڭ ئىچىدە شۇنچىلىك زۇلۇم قىلىۋاتسا، مىللىي ۋە دىنىي كىملىكىنى، ئۆرپ-ئادەتلىرىنى ۋە مەدەنىيىتىنى ياشىتىۋاتقان بۇنداق بىر جاسارەتلىك مىللەت دۇنيانىڭ ھېچقانداق يېرىدە يوق. بۇنىڭ ئۈچۈن بۇ خەلقىمىز ئۆزىمىزنى ئۆزىمىز قەدىرلەيلى. بۇ بەك ئېسىل بىر مىللەت. ئاللا رازى بولسۇن. بىز شۇنىڭ ئۈچۈنكى، بىز ھەر دائىم ئاز ساندا بولساقمۇ، ئىمكانلىرىمىز تار بولسىمۇ، ھەرىكەت قىلىش دائىرىمىز تارىيىۋاتقان بولسىمۇ، بىز ھېچبىر قاچان بوشىشىپ قالمىدۇق، مەيۈسلەنمىدۇق. كۆزىمىزدە ياش ئاقسا، كۆزىمىزدىن ئېيتىۋەتتۇق. يىقىلساق، ئۆمىلەپ يەنە چىقىۋاتىمىز. بىزنى يوقىتالمايدۇ. بىزنى يوقىتالمايدۇ. شۇنىڭ ئۈچۈن ئەزىز قېرىنداشلار، بۇ كۈننىڭ قەدىر-قىممىتىنى مانا مۇشۇ يەرگە يىغىلىشتىكى سەۋەبىمىز مانا مۇشۇ. بىز بۇ داۋا ئۈچۈن مەن ئۆتكەنكى غۇلجا قىرغىنچىلىقىدىكى 2-ئاينىڭ 5-ىدىكى شېھىتلەر كېچىسىدىمۇ دېگەن بىر ئەھۋال بار. بىز جىددىي بىر شەكىلدە ئۆزىمىزنى بىر مۇھاسىبىگە قويايلى، قېرىنداشلار. بىز ئۆزىمىزنى ھېساب ئالايلى، تەشكىلاتلىرىمىزنى ھېساب ئالايلى. خەلق، كوچىدىكى ئىنسان، ئاتا-ئانا، ئاچا-سىڭىللىرىمىز، ئەۋلادلىرىمىز، سەپداشلىرىمىز ئۆزىنى بىر ھېسابقا ئالسۇن، قېرىنداشلار. بىز توغرا قىلىۋاتامدۇق؟ توغرا لىنىيەدە كېتىۋاتامدۇق؟ ئۆزىمىزنى دائىم تەكشۈرۈپ تۇرايلى، قېرىنداشلار. ئەزىز قېرىنداشلار، بىزگە چىقىش يول، ئەلۋەتتە، بىز شەرقىي تۈركىستان خەلقى مەنىۋى جەھەتتىن قۇرئان ۋە سۈننەتكە، ئىسلامىيەتكە باغلانغان، چەمبەرچاس باغلانغان بىر مىللەت. بىزنىڭ كىملىكىمىزدە، مەدەنىيەت ۋە ئۆرپ-ئادىتىمىزدە شەرقىي تۈركىستانغا ئۆز، ئۇيغۇر، قازاق، قىرغىز، ئۆزبەك بولۇش سۈپىتىمىز بىلەن بارلىق ئىرقىي قېرىنداشچىلىق ئىچىدە، ئىسلامىي قېرىنداشلىق ئىچىدە چەمبەرچاس مىڭ يىللىق يىمىرىلماس بىر دۆلەت ئاساسىنى سالغان بىر تۈركىستان مىللىتى، تۈركىستان خەلقى ياشاۋاتىدۇ. بۇنى ياشىتىش، بۇ داۋانى قولغا قايتىدىن جانلاندۇرۇش، شەرقىي تۈركىستاننى ئازاد قىلىش ئۇنچىلا ئاسان ئەمەسلىكىنى ھەممىمىز بىلىمىز. شۇنىڭ ئۈچۈنكى، بۇ تەييارلىق يولىدا ھېچبىر زامان بوشاشماستىن، داجىماستىن، يېلىمىزنى قويۇپ بەرمەستىن، ھەم بىرلىكىمىزنى، باراۋەرلىكىمىزنى يوقاتماستىن، بۇ داۋانى ئىلگىرى سۈرۈشىمىز كېرەك. ۋە بىز بۇ داۋادىكى تەسەۋۋۇرىمىز، ئازادلىق يولىدا ئېرىشمەكچى بولغان نۇقتىنى ھاۋايى ھەۋەس بىلەن، ھېسسىي تۇيغۇلار بىلەن، ھاماسەت بىلەن ۋە بىر-بىرىمىزنى ئالداش بىلەن بۇ ھەل بولمايدىغانلىقىنى ناھايىتى ياخشى تونۇشايلى. قېرىنداشلىرىم، مەن بىر نەرسىنى دېدىم. مىللىي بۇ داۋايىمىزدا مەيلى سىياسىي، مەيلى ئەسكىرىي، مەيلى ئىلمىي، مەيلى تەربىيەۋى بۇ بارلىق پائالىيەتلىرىمىزدە ئاساسىدا مىللىيلىكنى ئاساس قىلايلى دېدىم. بۇ مىللىيلىك ئىرقچىلىق ئەمەس. مەن بۇنى ئىككىنچى قېتىم بۈگۈن تەكرارلىماقچى. بۇنىڭدا نېمە ئۈچۈن بۇنىڭغا مەن چىڭقاپ كېتىۋاتىمەن دېسە، بۇ مىللىيلىك بۇ دېگىنىم مىللەتچىلىك بولماستىن، شەرقىي تۈركىستاننىڭ ئازادلىقى، شەرقىي تۈركىستان داۋاسىغا، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئىڭراۋاتقان تەلەپ تەقەززاسى، ئۈمىد ۋە ئارزۇلىرىغا سادىق بولۇش دېمەكچى. قىلغان ھەرىكەتلىرىمىز، پائالىيەتلىرىمىزدە شەرقىي تۈركىستان خەلقىگە پايدا بولمايدىغان بولسا، شەرقىي تۈركىستان مۇھاجىرلىرىغا پايدا بولمايدىغان بولسا، شەرقىي تۈركىستان خەلقىنى بىرلەشتۈرمەيدىغان بولسا، ئەگەر بۇ ھەرىكىتىمىز ئوتتۇرىغا چىققان چاغدا مەن ۋە يا ھەرقانداق بىر جەمئىيەت رەھبەرلىرى ئۆزىنى رەھبەر، لىدەر دەپ ئوتتۇرىغا چىققان كىشى بۇ ئاساستا ھەرىكەت قىلمىسا، ئۆزىنىڭ خاھىش، نەپس خاھىشلىرىنى ئەمەلىيلەشتۈرۈش ئۈچۈن بىرلىك پىچىقى بىلەن بىزنى تاۋۇزنىڭ شاپىقىنى توغرىغاندەك پارچىلىسا، بۇ يەردە مىللىيلىك بولمىغان بولدى، قېرىنداشلار. بىز 2 ئايلىق، 2 ئاي جەريانىدىكى، بىز 2 ئايلىق ھاياتىمىزنى تەكشۈرۈپ چىقايلى. تۈركىيەدە 2 ئاي جەريانىدا بولۇپ ئۆتكەن ئىغۋا پىتنىلەر، سۈنئىي پىتنىلەر، سۈنئىي ئاغرىق سانجاقلار بىزنى نەقەدەر پەرىشان ئەتكەنلىكىنى ھەممەيلەن كۆرۈپ تۇرۇپتىمىز. شەرقىي تۈركىستان داۋاسى ھېچكىمنىڭ مېلى ئەمەس. يانچۇقىمىزدىكى پۇل، بىزنىڭ ئۆزىمىزنىڭ مەيلى جەمئىيەت ۋە تەشكىلاتلىرىمىزغا يېگەن پۇل قانچىلىك ئامانەت خاراكتېرلىك ئىگە بولسا، مۇشۇ ئىنسانلار، مۇشۇ ياشلىرىمىز، ئاچا-سىڭىللىرىمىز، بۈگۈن ئىنسانلارنىڭ ئوتتۇرىغا چىققان بۇ شۇئۇرى، ھېسسىياتى، بۇمۇ ئوخشاش ئامانەت. بۈگۈنكى ئىمكانىيەت ھەم ئامانەت. بۈگۈن قول ئىلكىمىزدە بولغان ھەممە نەرسە، ئادەم، پۇل، ئەقىل، كۈچ، ھەممە نەرسە ئامانەت. بۇنى كوچىدا تېپىپ ئالغان ياكى ئوغرىلىۋالغان ياكى لاتارىيەدە چىققان پۇلغا ئوخشاش ھېسابسىز خەجلەشكە ھېچكىمنىڭ ھەققى يوق. بۇنى ھەرقانداق ئادەم بىلىپ قويسۇن. بۇ مىللەت ئامانەت. بۇ مىللەتنىڭ ھېسسىياتى، سەمىمىيىتى ئۇرغۇپ چىققان بۇ ئېسىل ساپ تەلەپ، بۇ ھېچكىمنىڭكى ئوينايدىغان مۈلكى ئەمەس، تېپىپ ئالغان پۇلىمۇ ئەمەس. بۇنى بىلىپ قويسۇن. ھەممىمىز ئۆزىمىزنى ھېسابقا ئالايلى. تەشكىلاتلارمۇ ئۆزىمىزنى ھېسابقا ئالايلى. مەن ئۆزۈمنى ھېسابقا ئالىمەن. قىلغان ئىشلىرىمىز، قېرىنداشلار، بۈگۈن ئۆتمۈشىمىزدىن بۈگۈنىمىز بەك ياخشى. كۆرۈپ تۇرۇپسىلەر، بۈگۈن پائالىيەت بولۇۋاتىدۇ. خىتاي ئولتۇرالمىدى، پائالىيىتىمىزنى قىلدۇرمىدى. ئەمما بىز بوي ئەگمىدۇق. بۈگۈن سۇنۇپ كەتكەن ئورۇندۇق، ئۇچلۇق تۆمۈرلىرىنىڭ تۈپىدە ئولتۇردى ئايەردە قېرىنداشلار. بۈگۈن مۇشۇنى خىتاينى خوش قىلماسلىق ئۈچۈن، خىتايغا يول بەرمەسلىك ئۈچۈن، مىللىتىمىزنىڭكى ھېسسىياتى، ئۈمىدى قىرىلماسلىق ئۈچۈن بۈگۈن مۇشۇنى قانداق قىلساق، ھېچقانداق تەييارلىقسىز مۇشۇ پائالىيەتنى ئېلىپ بېرىۋاتىمىز. بۇ بىزنىڭ ئىرادىمىز. ئۇنىڭ ئۈچۈن بىرلىك دېدۇق، بۇ يالغان ئەمەس. بىز بۈگۈن تۈركىيەدە، قېرىنداشلار، سىلەرگە خۇش خەۋەر بېرەي. تۈركىيەدە 24 دانە جەمئىيەت، دەرنەك ۋە ۋەقىپ باركەن. شەرقىي تۈركىستانلىق. بەلكى بۇ بىزنىڭ كۆڭلىمىزنى يېرىم قىلىشى مۇمكىن، نېمىنچىلا جىق جەمئىيەت دەپ. ئەمما لېكىن ئىنسانلىق دۇنياسىدا 40 مىليونلۇق بىر شەرقىي تۈركىستان خەلقىنىڭ مۇجادىلىسىنى بېرىدىغانغا، مەنچە 24 بولۇشى يا 34 بولۇشى بۇ چوڭ مەسىلە ئەمەس. ئەمما مۇھىم بولغىنى، بىزنىڭ ئايلىنىۋاتقان ھەرىكەت مىزانىمىز، ئايلىنىۋاتقان ئوقىمىز، چەمبىرىمىز بىر مەركەزگە باغلانغان بولۇشى مۇھىم. بۇنى ئاللاھنىڭ فەزلى بىلەن ئۇستازىمىز ئابدۇكېرىمخان مەخسۇم ھاجىمنىڭكى، ئۇستازىمىز ئابدۇقادىر ئانىكامنىڭكى، بۇ يەردىكى مۇھتەرەم ئۇستازلىرىمىز، پېشقەدەملىرىمىزنىڭكى، جەمئىيەت رەھبەرلىرىمىزنىڭكى ئەستايىدىللىقى ۋە سەمىمىيلىكىدىن بۇنى بىز ۋۇجۇدقا چىقتۇق، قېرىنداشلار. باشلانغاندا سەككىز جەمئىيەتتى. بارلىق تەشكىلاتنى دەۋەت قىلغانتۇق. كەلگەنلەر سەككىزتى. ئاستا-ئاستا تولۇۋاتىدۇ. بۈگۈن رەسمىي كەلگەن ۋە ئۆزىنى كېلىشنى ئارزۇسىنى بىلدۈرگەن تەشكىلاتلار، بۇ شەرقىي تۈركىستان تەشكىلاتىدا بۈگۈن 21 تەشكىلات بار. تۈركىيەدىكى 24 جەمئىيەتنىڭ 21ى بۇ تەشكىلاتقا ئەزا بولۇپ ۋە ئەزا بولۇش ئاساسىدا بۇ چەمبەرنىڭ ئىچىگە كەلدى. بۇ مېنىڭ پادىشاھلىقىم ئەمەس. بۇ بىر كۆڭۈللۈك بىر بىرلىك، ئىستىشارىي بىرلىك. مېنى قېرىنداشلىرىم پەقەت ۋەكىل بولۇڭ دەپ ئەچىقىپ قويدى، ئەمما مەن بۇ جەمئىيەتنىڭ، بۇ بىرلىكنىڭكى پادىشاھى يا قوماندانى ئەمەس، خادىمى. بۇ ئۇستازلىرىم، پېشقەدەم رەھبەرلىرىمىز بىلەن بىرلىكتە ئىستىشارە قىلىپ، ھەر بىر قەدىمىمىزنى مەسلىھەت بىلەن ئېلىپ بېرىۋاتىمىز. بۇنىڭ ئىسمى بىرلىك. ۋە بۇ تۈگىمىدى. بۇ بىرلىك يەنە داۋام قىلىۋاتىدۇ. غەربىي تۈركىستاندا، قازاقىستان، قىرغىزىستاندا، پۈتۈن ياۋروپا دۆلەتلىرىدە، ئاۋسترالىيە ۋە كانادادا ۋە تەشكىلات بولمىغان سەئۇدى ئەرەبىستاندا ياشاۋاتقان ئۇيغۇر جەمئىيىتى، جەمئىيەتلىرى، خەلقى، بارلىق كۆپىنچە قېرىنداش جەمئىيەتلەر مۇشۇ بىرلىك بىلەن ھازىر ھەمكارلىشىپ، بىرلىك ئاساسىدا تۇتۇشۇپ كېتىۋاتىمىز. مەيلى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، مەيلى شەرقىي تۈركىستان سۈرگۈن ھۆكۈمىتى، مەيلى باشقا ياۋروپا ۋە كانادا، ئاۋسترالىيە، دۇنيانىڭ ھەممە يېرىدىكى بارلىق قېرىنداش جەمئىيەتلىرىمىز بىلەن تامامەن شەرقىي تۈركىستاننىڭ مىللىي مەنپەئەتى، خىتاينى، تاجاۋۇزچىلارنى يىمىرىپ تاشلاش، بۇ يولدا ساغلام بىر رېلىس، تۈز يول بەرپا قىلىش، توغرا بىر موتورنى بەرپا قىلىش نۇقتىسىدا بىرلەشكەن ئاستىدا، بەزى تەشكىلاتلار بىلەن ئىستراتېگىيەلىك ھەمكارلىشىش، بەزى تەشكىلاتلار بىلەن فېئىلىي، ئەمەلىي ئىجرائاتلىرىمىزدا ھەمكارلىشىش ئارقىلىق، مانا بۈگۈن شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى تۈركىيەدە ۋە دۇنيادا بىرلىكنى ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. بۇ تارىختا بولۇپ باقمىغان ئىش. ۋە ھەتتا دۇنيانىڭ باشقا يېرىدىمۇ، باشقا ساھەلەردىمۇ خىزمەت قىلىۋاتقان، جېنىنى تىكىپ قويۇۋاتقان قېرىنداشلىرىمىزمۇ بۇ شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرىنىڭكى بىر نۇقتىغا كېلىۋاتقانلىقىدىن تەسىرلىنىپ، شۇ قېرىنداشلىرىمىزنىڭمۇ قەلبىدە بۇ بىرلىككە سوقۇۋاتقانلىقىنى ھېس قىلىۋاتىمىز. قېرىنداشلار، بىزنىڭكى ئىنشائاللا كەلگۈسىمىز پارلاق. قىيىنچىلىقلىرىمىز كۆپ بولۇشى مۇمكىن. مانا كۆرۈپ تۇرىمىز، قازالىرىمىز كۆپ چىقىۋاتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىز ھېچبىر شەكىلدە ئارىمىزدىكى بىرلىك، باراۋەرلىكنى، بىرلىك نامىدىن بىر-بىرىمىزگە سالاملاشمايدىغان، بىر-بىرىمىزنى كۆرسەك ھومىيىپ كۆكىرىپ كېتىدىغان، يولىمىزنى ئايرىپ كېتىدىغان، بىر يەرگە سەپەر قىلغانچە ئايرىم سەپەر قىلالايدىغان بىر ھالەتكە، بىر-بىرىمىزنى يامان كۆرىدىغان ۋەزىيەتكە كىم خىزمەت قىلسا، بۇنىڭغا يول قويماسلىق مىللىتىمىزنىڭكى بىردىنبىر ۋەزىپىسى. بۇنى ياخشى قىلىدۇ دەپ ئويلايمەن. ئۇنىڭ ئۈچۈن، ئەزىز قېرىنداشلار، مەن سۆزنى ھەممىنى مەن قىلىۋالسام بولمايدۇ، بەك جىق ۋاقىتنى ئالغانلىقىمنى بىلىمەن. كەچۈرۈم سورايمەن. بۈگۈن پائالىيىتىمىزدە ياخشى ئورۇنلاشتۇرۇش بولماي قالغان بولسا، بۇنى جىددىي بىر ئۆزگىرىش سەۋەبى دەپ مەزىرەت قوبۇل قىلىپ، كەچۈرۈشۈڭلارنى ئۈمىد قىلىمىز. ئىنشائاللا، بۇ پائالىيەتلىرىمىز مۇشۇنداق ئاستا-ئاستا، ئاستا-ئاستا بولسىمۇ، ئەمما يولىمىزنى قايىۋەتمىگەن، سېپىمىزنى، كارۋانىمىزنى پارچىلىمىغان ھالدا، ئىنشائاللا، كەلگۈسىدە جىق ياخشىلىقلارنىڭ بولىدىغانلىقىغا ئىشىنىمەن. بۈگۈن كۆرۈۋاتىسىلەر، تالادا نۇرغۇن ساقچى ماشىنىلىرى، سۇ چاچىدىغان ماشىنىلىرىدىن تارتىپ كەپ كەتكەنلىكى بۈگۈن خىتاينىڭ شەرقىي تۈركىستان خەلقىدىن قانچىلىك چەت ئەلدىمۇ خاتىرجەم بولالمايۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. بۇنى ھەقىقىي ئەمەلىي رەۋىشتە داۋام ئېتىشى ئۈچۈن، تېخىمۇ كونكرېتنى نەتىجىلەرنى قولغا كەلتۈرۈشىمىز ئۈچۈن مۇشۇ بىرلىك باراۋەرلىكىمىزنى يوقاتماستىن، بىر-بىرىمىزنى ئوبرازىنى چۈشۈرمەستىن، ھاقارەت قىلماستىن، دۈشمەنلەرگە ئويۇن بولۇپ بەرمەسلىك ئۈچۈن مۇشۇ ئەمەلىي بىرلىكىمىزنى، سۆزدە ئەمەس، ئەمەلىي بىرلىكىمىزنىڭ تېخىمۇ كۈچىيىپ، قەلبلەرنىڭ، قەلب دەرۋازىلىرىنىڭ تېخىمۇ ئېچىلىپ كېتىشى ئۈچۈن ئاللا تائالادىن دۇئا قىلغان ھالدا سۆزۈمنى ئاخىرلاشتۇرىمەن. ھەممەيلەندىن ئاللا رازى بولسۇن.